هذا لامانتي تاع قبيل ياك نخدمو عليه باسكو صغير باسكو باش ما تاكلناش بزاف لي ريسورس. الامانتي لازم يكون اون بروجتي. الامانتي لازم يكون اون بروجتي. دركا باش تخرج لو ريزو هيدروغرافيك. لو ريزو هيدروغرافيك تخرجو بارك هيدروتول. تقدروا تكوبليو لي دو زوتي تاع ارك هيدروتول وتاع لي زوتي تاع تول بوكس. هما راهم تلقاهم سباسيال اناليست. سباسيال اناليست هيدرولوجي عنده توت اون بواط اوتي مخدومه للهيدرولوجي. En plus, le arc hydrotool. Arc hydrotool plus flexible, plus maniable. Donc, نسيو نخدمو به. الحاجة الأولى نروحو لأب utilities. On va déterminer le répertoire اللي راح نخدمو عليه. Default config. قال لي راستر داتا وين يحطهم ولي فيكتور داتا وين يحطهم. فيكتور داتا نديروهم دون اون جيو داتاباز. نعطيولو اون جيو داتاباز اس اش بي. نعطيلوش لو ان اس اش. بار كونط نديرو اون نوفيل جيو داتاباز ونسميوها هيدرو. هاي وراي اجوت. وهنا نعطيوها ريبرتوار راستر à l'intérieur duquel قال par exemple نسميه كيف هيدرو. Il faut une MDB. هكذا وهذه نحيها. تبعوا معايا باسكو شويه ماهيش سهله وماهيش صعيبه. غادي نديرو كي هنا واش درنا؟ قلنا له وين يحط لنا لي برودوي تاع لي تريتمون اللي راح نديروه ياك. دركا لا بروميير ايطاب يسميوها فيل معناتها رومبلير لي فيد. فيل سينكس. علاش؟ باسكو هاد لي راستر اللي تيليشارجيوهم بارفوا يكونوا عندهم دي سيلول داخل فيد. عندهمش اون فالور. عندهم اون فالور دو نو داتا. ils n'ont pas de valeur. تلاقاو بهم. Donc on utilise هذا l'outil هذا pour remplir هذوك les cellules vides. واش يدير؟ il va calculer une moyenne على لا سيلول في les alentours تاع لا سيلول ويمد لها يعطيها une valeur. ça il fait ça pour remplir les cellules vides. فيل تلقاوها هنا terrain processing de manipulation fill sinks. سيو تشفاو. هذه لا بروميير ايطاب. دونك نعطيولو سور كيل اوتي ام il va travailler. وهذا هنايا واش راح يسمي لو برودوي تاعو واش راح يسميه لو ريزولتا تاعو واش راح يسميه. وراح يسميها فيل. نخليها كيما راهي بار ديفو. نقولو كي successfully completed. هاو دارها هاو حطها هنا. هاي راهي فيل. دونك منا وجاي نخدمو بهادي. وين راهي؟ décimal degré parce que ça il est en degré. Il est en WGS. Voilà, c'est une erreur commune. لازم يكون عندهم le même système de coordonnées. هاي وراي. منا وجاي نخدمو على هادي نساوها القديمة نساوها. هادي allez c'est le raster corrigé. D'où le F هذاك تاع فيل. La première étape, fill sinks, remplir les vides. La deuxième étape, flow direction. On va calculer les directions de flux. Où j'ai dire, il chauffe les valeurs de chaque pixel. ولا valeur صغيرة هذيك هي اللي راح يتوجه لها الماء كي تصب الشتاء. باسكو الماء
يمشي من لالتيتود الكبيره لالتيتود الصغيره، في لا لوجيك. دونك كي يشوف اون فالور كبيره وقدامها فالور صغيره معناتها الماء راح يمشي للثم. هذيك هي لا ديريكسيون دي بونت. il va calculer la direction des flux، يكالكوليهم من هذا الراستر اللي درناه فيل هذا اللي راهو كوريجي، وراح يعطينا ان راستر يسميه هو اف دي ار، فلو دايركشن اف دي ار. تحبوا تسميوه تحبوا تخليوه كيما راه كيما تحبوا، اديروا كي. هاو دارنا نوت راستر تاع لي ديريكسيون دو فلو، هما راهم لي ديريكسيون دو فلو. هاد راستر تاع راستر انترميديير ما تعمروش به راسكم بزاف، تستعملوه في ديزوبيراسيون بصح ما عنده حتى فايده بور لا كارتوغرافي ولا. ديريكسيون فيل دايركشن accumulation terrain processing flow accumulation. On va calculer les accumulations à partir des directions de flux. Les cellules ils se dirigent vers un point donné, il va calculer قداه كاينه من cellule راهي متجهه لهذاك le point. Donc il va calculer les accumulations, flow accumulation. On va les dire ok. ها وراه كملهم. شوفوا déjà les accumulations. هذا نحيوه. واش راكم تشوف؟ لي كوردو ديجا وخرج لي كوردو. ومن بعد يقال لكم الدانيير ايطاب سي لو كالكول دي كوردو. دار لي زاكيميلاسيون ماتنا يفو كي لي يترجمهم ان كوردو. دونك سا سرا لو ستريم ديفينيشن دو لا اس ستريم ديفينيشن. اون فا ديفينير لي فلو ويسميه هو اس تي ار بار ديفو. خليه بار ديفو. هنا لو نومبر دو سيلول تقدروا تلعبوا به باش تزيدوا ولا تنقصوا في التشعبات تاع الريزو هيدروغرافيك تاعكم. دونك هذه تولي لكم من بعد كوم فوز êtes des ingénieurs ولا كوم فوز êtes des masters تولي لكم في ليفالواسيون تاع هذا لو نومبر هذا دو سيلول. وديروا كي ها راه خرج لنا ان راستر دو ريزو هيدروغرافيك. درك on va le segmenter stream segmentation. علاش؟ باسكو كي خرجوا كشغل كامل كوم ايطون اون سول انتيتي سي اندر غيمي. درك يقسم وين يلقى انترسيكسيون يقسم ويسميها ستريم لينك. خليو كلش بار ديفو وديروا كي اوكي. هاو لو ريزو هيدرو تاعكم بصح il est sous forme de raster. Il est sous forme de raster. Donc on va calculer les sous-bassins versants. On a le bassin versant de chaque branche. Alors, catchment, c'est mieux. FDR Streamlink. Ham les catchments. تاعكم. Regardez ce que ça donne. Et on va les traduire en polygones. راه نراويكم دي بوليغون. دركا نقدروا نكملوا. on va essayer le drainage line. هذا pour please save. on va sauvegarder قبل يدرو. on sauvegarde le document. Drainage line processing. Drainage line n'est pas défini à une instance d'un objet. ok معليش نستعملوا l'outil تاع ArcGIS مالا. هذا écoulement vers entité. écoulement vers entité on va lui donner l'écoulement اللي هو هذا str link. le raster de direction il nous demande un raster de direction هو FDR flow direction. flow direction ونعطي له وين يحطها نصاش حطها في إيدرو ونسميها ريزو
يدرو غاديرو ها راه لو ريزو هيدروغرافيك تاعكم مع لي سو باسان فيرسا دو شاك ها شاك برانش ولا شاك كشي تسميها شعبة عندها لو باسان فيرسون تاعها ها وراه sous bassin versant يخي بكا vous voulez calculer par exemple le bassin versant d'un واد هذا الواد مثلا هذا on va dire que c'est un واد هذا كيف دير exactement لازم لك ان اكزيتوار الاكزيتوار سي une سوا تستعمل هذا باتش بوينت سوا دير une classe d'entité دير une classe d'entité وتسميها اكزيتوار une classe d'entité نديروها في le même donc ça sera formation ENSH يدرو نديرو une classe d'entité تاع les exutoires ها كليك دروا nouveau classe d'entité نسميها exutoire type d'entité ça sera des points on va dire suivant WGS suivant نعطيو un nom pour chaque exutoire ولا عندكم plusieurs si vous voulez avoir d'autres informations sur les exutoires هنا c'est là que ça se passe on va dire terminé نفتح عليها une session de mise à jour on aura l'éditeur ouvrir une session de mise à jour exutoire ok ومن بعد نخير l'exutoire تاعي ها وراه ونجي نبلاصيه شنو كي تبلاصيه لازم تبلاصيه خذ هذا لو ستريم هذا ولا الاخر ستريم لينك لازم تبلاصيه فوق الاخر وين كاين فوق في ان بيكسل اللي جوز فيه الواد ما تبلاصيش هنا ولا هنا فوقو تحطو دونك on va le mettre ici on sauvegarde la mise à jour enregistrer quitter la session de mise à jour نغلق هذا دركا عندكم deux outils soit تجيو للتيران مورفولوجي watershed plutôt watershed et ça sera bat watershed ça sera هذا نقول لكم سواء هذا تشوف هذا سواء تجيو هذا هو باتش واترشيد ديلينيشن ولا هذا bassin versant l'outil bassin versant تاع ArcGIS bassin versant il vous demande un raster de direction et هو FDR ou vecteur de point d'écoulement en entrée le point d'écoulement ça sera l'exutoire تحبوا تخليو كلش le raster en sortie on va dire que c'est bassin versant ok on va essayer et voir لا مشى sinon سيو بتاع الاخر تاع fermé هاو لو bassin versant تاع هذا l'exutoire ومن بعد هذا لو bassin versant كاين ان اوتي في ArcGIS يسميوه raster to polygon raster vers polygon raster vers polygon raster vers polygon polyline polygon alors raster vers polygon اعطيه le raster تاع les bassins versants il n'est pas un raster BV هذا BV يحتاج هذا ما بانش هنا donc نexporter je vais l'exporter clic droit données exporter des données نديرو انتيف يسمى BV1 ماشي في SHP مي نحطو في راستر ونحطو في راستر يدرو اجوتي خلي BV1 enregistré je l'ajoute هاو لو bassin versant تاعكم درك نستعمل لوتي راستر فير بوليغون raster vers polygon
نعطيولو BV1 value خليه value l'entité polygone en entrée ça va être les bassins versants de l'oued سميوه enregistré ok et il va vous donner le bassin versant على هاد l'exutoire. ها وراهم les caractéristiques تاعو. length c'est le périmètre, area c'est la superficie.